سنجو ڀائي ڏسو 20 آڪٽوبر آ مهاتما گانڌي جو ڏينهن آ اڄ جي ڏينهن تي چڱا ماڻهو سوشل ورڪ ٿا ڪن سرڪار پنهنجا پنهنجا سٺا سٺا ڪم ٿي ڪري ته توهان جي حساب سان معنيٰ سرڪار کي ڪجهه اڃا الڳ ڪرڻ کپي؟ مان چوندم بس ڊرائي ڊي نه رکڻ کپي. بولي تو گانڌي گيري زنده باد. ڪمار ڀاء اڄڪلهه ٻار اسڪول ڪاليج ۾ داداگيري ٿا ڪن ته توهان جي حساب سان داداگيري صحيح ڪي نه گانڌيگيري صحيح؟ ڏسو مان ته هونئن به داداگيري ۾ بليو نه ڪندو آهيان هونئن به مان گانڌيگيري کي ئي فالو ڪندو آهيان هاڻي ڪجهه سال پهريون جي ڳالهه اٿو هڪ ڇوڪريء مون ڳٽي تي ٻه چپاٽون هڻي ڪڍيائين مان به هن جو ٻيو ڳٽو اڳيان ڪري ڇڏيومانس ٻئي تي وري چار هڻي ڪڍيائين. ٻئي ڏينهن انهيء ڀاء کي خبر پئي، انهيء ڀاء وري 8 ڏهه ٻيون هڻي ڪڍيائين. ته معنيٰ سمجهو ته ڏيڻ وارو جڏهن به ڏيندو آهي، ڇپڙ ڦاڙي ڏيندو آهي، پوء چاهي پئسا هجن يا چپاٽون هجن. ليڪن گانڌي جي اسان کي هڪ ڳالهه چئي هئي ڪي انهين وار ڪرني دو، ايڪ دن آئي گا جب دشمن ڪي دل ۾ تمهاري ليي نفرت گهٽي گي اور عزت بڙهي گي. مان ته 20 آڪٽوبر ڌاڻو يا نانوء جي به هٿن لڳائيندو آهيان، وشواس نه ڪندا هاڻي پر. ها جي مان گانڌي جي کي ننڍپڻ کان سڃاڻيندو آهيان جيڏي مهل بابا 10 رپيا ڏيندا ها چوندا ها وڃ يار پشم وٺي آ. ۽ مون کي نه ننڍپڻ ۾ هميشه لڳندو هو ڪي يار هي ڪير آ نوٽ ۾ ڪنهن جو فوٽو آ ته مان پپا کان پڇيو مان هي آهي ڪير؟ هنن ئي پپا مون کي ٻڌايو ڪي يار هن هڪ ماڻهوء سڀني انگريزن جو دماغ هلائي ڇڏيو هئين. هڪ ڏينهن ڇا ٿيو مان به لڪڙي ٻڪڙي کڻي هلي ويم جم تي مان چيو مان به ماڻهن کي ستيه اور اهنسا جو پاٺ پڙهايان متان مان هن زماني جو مهاتما گانڌي مان به ٺهي وڃان. پوء ڇا ٿيو، منهنجي اندرين آتما مون کي ئي مٿان ٽپ ليائين ڪي يار تون ڪڏهن مهاتما گانڌي نه ٺهي سگهندين ته ڪوشش به نه ڪجانء سمجهي. ها بلڪل گانڌي جي اسان جا راڪ اسٽار آهن گانڌي جي بنا ڪيئن ڪم هلندو توهان ٻڌايو. هونء ڏسو منهنجو چوڻ جو ڪم نه وڃي پر هاڻي لاڪ ڊائون هجي يا زندگي جي ڪائي به تڪليف هجي. توهان جي کيسي ۾ اگر گانڌي جي اٿو ته يار هڪ مزو ايندو آ ٻيو ڪم آسان ٿي ويندا آهن مين ڳالهه. مان ٻڌايان ٿو منهنجي پٽ جي ايڊميشن نه پئي ٿئي چون پيا 10 لک لڳندء 15 لک لڳندء قدرتي ان ٽائيم تي مان ٻڌايان ٿو گانڌي جي مون سان گڏ هيا. مون کي صبح کان ڊائوٽ هيو ڪي يار نوٽ پورا ٿي ويا آهن پر. وري شام جو منهنجي زال کي ڪلڪ ٿيو ڪي يار هڪ ايف ڊي پئي آ اسان جي معنيٰ ڏسو ٿا سمجهو ٿا اهو به هڪ وردان آ ڪي گانڌي جي ٽائيم تي پهچي ٿا وڃن. ڏسو هميشه نه گانڌيگيريء سان به ڪم نه هلندو آ. هاڻي منهنجي پاسياڙي رينو آ، ان سان پهريون مان گانڌيگيري ئي ڪندي هيم. اها مون کي گار ڏيندي، مان سمائيل ڏيندي هيمانس. پوء ڏينهن ۾ ڏهه ڏهه گاريون پئي ڏي. اها ڪچرا ڦٽي ڪري ويندي، مان صاف ڪندي هيمانس. پوء روز پئي ڦٽي ڪري وڃي. ته مان هڪ ڏينهن ڇا ڪيو، اهو ئي ڪچري جو دٻو کڻي ڪري ان جي مٿي تي ٽوپي وانگر رکي ڇڏيومانس. اهو ڏينهن اٿو ۽ اڄ جو ڏينهن اٿو، ڪچرا نه آيا اٿو. اڙي هيء مائي الٽو ٿي ڳالهايو يار. ڇو ڀئيا، ڪجهه ٻيو چوڻو هو يا؟ اڙي وڃو يار تان هتان. نڪرو. زندگي ننڍي آ اسان کي گهڻو سوچڻ نه کپي جيئن اسان ماڻيون ٿا هڪ ٻئي کي. اسان ڀاء ڀينرن کي به هڪ ٻئي کي سوري چوڻ کپي چاهي هن چپاٽ هنئي هجي پهريون يا هن لڪڙا ڇڪيا هجن زور زور سان. چئو گانڌيگيري زنده باد. منهنجو اهو ئي چوڻ آ ڪي يار ايڏي مستي ٿا ڪيو ٿوري عزت به ڪيو هڪ ٻئي جي. اري ڀائو منهنجي دڪان جي ٻاهر منهنجي دڪان جو ماڻهو ويٺو هو ان کي ڪوئي چپاٽ هڻي ويو آ زور سان. هيڏي تنهنجو دڪان ڪهڙي مارڪيٽ ۾ ٿي؟ ٻئي نمبر مارڪيٽ ۾ آ نه؟ گجاڻ مارڪيٽ ۾ ٿي نه ته چپاٽ هڻڻ وارو ماڻهو هي ئي ٿي هي ئي ٿي هي ئي ٿي. يار ائين ٿوري ٿيندو آ يار هو غريب آ ويچارو. نه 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 مان نه اينديمانس يار. توکي لڳي ٿو مان اتي ايندم؟ هي وٺي آيو اٿس گڏ. اڙي ته پڇيس ته سهي سامهون واري ٻئي ڳٽي تي هڻڻ جو موقعو نه ڏنئي يا گانڌيگيري ڪري وئي. ڀڄي هيس هڻي ڪري. ها؟ ڀڄي هيس. ڀڄي هيس. ها نه يار. سچي ۾ اڄ جي ڳالهه آ. هلو من ٻئي ڳٽي تي نه کاڌئي نه. هليا هيڏي هليا هيڏي هليا مان هاڻي مان هليا هليا هليا. اڙي هو فرار ٿي ويندو آ ديش ڇڏي هلي ويندو. اها ڳالهه ته مون کي سمجهه ۾ نه ايندي آ يار ڪٿي گانڌيگيري فالو ڪجي ڪٿي داداگيري فالو ڪجي ڪيڏي مهل ڪهڙو چريو ملندو آ ڪيڏي مهل ڪهڙو پاڳل ملندو آ سڀ عجيب عجيب پراڻي ٿا ملن دنيا ۾ هي اتان کان هتي ٽپا ٿو ڏي هو اتان کان اتي ٽپا ٿو ڏي ته ماڻهيون نه ته ڇا ڪيون ٻڌايو. هلون ته هڪ ٻئي سان پيار محبت سان ئي ٿا نه گاڙيون ٿوري ٿا ڏيون ڀائي هي ڏسو گڏهه جا پٽ سامهون ويٺا اٿو سڀ. هاڻي ڏسو توهان مان ڪنهن هيڏي ڪنا ڪورونا جا مائيڪ رکيا آهن اسان ڪنهن کي ڇڪي به نه ٿا سگهون کڻي ڪري.